बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ऑनलाइन कुरान क्लासेस चैनल की जानिब से आप सबको खुशामदीद, मोस्ट वेलकम। आज हम इंशाअल्लाह ताला कुरान करीम की सूरतुल बुरूज सूरह अच्छी तरह तजवीद के साथ सीखने की कोशिश करेंगे। इस सूरह में 22 आयतें और 1 रुकू है। तवज्जो से खूब सुने और याद कर लें। आज के लेसन को स्टार्ट करते हैं। सूरतुल बुरूज मक्किय्यह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वस्समाई ذاتिल बुरूज ذاتिल बुरूज। वस्समाई ذاتिल बुरूज वस्समाई ذاتिल बुरूज। वल्यौमिल मौऊद वल्यौमिल मौऊद। वशाहिदिन वमशहूद वशाहिदिन वमशहूद। क़ुतिल अस्हाबुल उख़्दूद क़ुतिल अस्हाबुल उख़्दूद। अन्नारि ذاتिल वक़ूद अन्नारि ذاتिल वक़ूद। إذ هم عليها قعود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض الذي له ملك السماوات والأرض
والله على كل شيء قد شهيد شهيد. والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد. إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط.
بل هو قرآن مجيد بل هو قرآن مجيد في لوح محفوظ في لوح محفوظ صدق اللہ العظیم۔ جی ناظرین، آج کے سبق میں ہم نے سورۃ البروج مکمل پڑھنا سیکھا ہے۔ اگر آپ بھی اسی طرح قرآن کریم کو ورڈ بائی ورڈ سیکھنا چاہتے ہیں اچھی طرح تجوید کے ساتھ، تو ہمارے اس چینل آن لائن قرآن کلاسز کے ساتھ جڑے رہیں، اس کو سبسکرائب کریں اور دوسرے لوگوں کے ساتھ بھی اس کو شیئر کریں تاکہ دوسرے لوگ بھی قرآن کریم کی سعادت حاصل کر سکیں۔ اللہ تعالی ہمیں قرآن کریم پر صحیح عمل کرنے، صحیح پڑھنے کی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔